ليل السواد حن القلب حوان، وانا حنين قلبي بوجع امي حنين. ما تطلع النهده صحيح الا بموان، قلبه على امه من وجعها والانين. مشي على من ضاق وتنهد وان، من قسوة الأبين والأم الحنون، من قسوة الأبين والأم الحنون. هذه القصيدة من كلمة الشاعر أبو علي إبراهيم عبد الله غالب السوادي، مرسلة من المملكة العربية السعودية إلى أرض اليمن، إلى الوالدة أم يحيى حفظها الله وطال في عمرها وشفاها من كل شر ومكروه، تحكي وتعبر بما فيها. أداء حميد المقدشي، هندسة وخرج الأستاذ هشام الكوماني. مع تحيات تسجيلات الكوماني. يا من شفيت أيوب من بعد الوهن، الآن وشفت عثرته في سعوهن، ورجعت يوسف بعد ما طال الحزن، يعقوب وعمر صارها الطفل الحزين، خرجت يونس من طريحه والكفان، من باطن الحوت قاعة البحر المتين، أنت الوصل والعون في حال المحان، عند الظروف القاسية شده ولين. قال سوادي حن لقلب حان، وانا حنين قلبي بوجع امي حنين. ما تطلع النهده صحيح الا بنون، قلبه على امه من وجعها والانين. مشي على من ضاق وتنهد وان، من قسوة الأبين والأم الحنون، رحمة حنان شوى المودة واللبون، يمه ملا روحي عواطف والحنين، غابت عروقي والشرايين والبدون، السمع والطاعة وحب الوالدين، والحب والإيمان لله أولان، الصدق والإخلاص والحب اليقين، فروعها في العرش ثابت والوطن، تأتي أكلها الطيبة في كل حين، الأم مفتاح السعادة والأمان، الخاطر المكسور والبيت الآمين. الله الله بأمي يعلنها علان، زوجتي خاصة والأولاد والبنين، أودعتكم بأمي ومن أما الضمان، بعد الأمان بالله رب العالمين. أوصيك يا دكتور علي بالله ومان، نطق ولد مريم على الأم الضانين، دورك وشغلك والعمل لا يستهان، في الشغل والإخلاص والعلم اليقين، الأم دره غالية ما له ثمان، يبتاع ولا يشرى من الكنز الثمين، أمي صلاتي والفرايض والسنان، يا قبلة العشاق والمستغفرين، يا الله يا من باك توكل واستعان، محمد الصادق وأمير المؤمنين، أودعتكم يا الذي ما له ولان، تدع ولا تنسى أحد في العالمين، كل الرعاية والمشافي والسكان، بيدك وتسطير الدواء والبلسانين، الظن بالله والأمل به دائما، ورحمة الله واسعة الخلق أجمعين. الله أكبر يا مقادير الزمان، لما توقع طول عمري والسنين، لما اقترب مرتاح ولا الشعب افتهان، ضاع العمل والشعب والمتغربين، القش عمله صعب والشعب امتحان، عقد قلوب الناس ومحنا محن، والحل بيد الله وحده والركان، المفتاح في البرزاق خلقه والضامن، والختم صلينا على جد الحسن، ختم النبوة والكتب والمرسلين، ختم صلينا على جد. الحسن، ختم النبوة والكتب والمرسلين.